آزادی۔ تیرا پیو وی ݙیوے۔ آزادی۔ تیرا پیو وی ݙیوے۔ دھرتی دے غیور فرزنداں کوں اس پیغام دے نال، ظلم کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی، کربلا والوں کے مشرب اونچے سر اچھے لگے۔ ملتان دی دھرتی دے غیور فرزندو، سرائیکی وسیب دی دھرتی دے غیور فرزندو، تہاکوں اساں سلام پیش کریندے۔ تساں اس غربتی، اس گرمی، اس سخت موسم وچ اپݨی سڑکاں تے آ کے ہر چیز دی پرواہ کیتے بغیر اڄ دھرتی ماں دا حق ادا کیتا ہے۔ اور میں اڄ دی انتظامیہ کوں اے میسج ݙیندا پیاں کہ خدارا اے ہوچے ہتھکنڈے ختم کر ݙیو۔ اے اڄ تساں بہت چھوٹی حرکت کیتی ہے۔ اے پرامن ریلی جیندی باقاعدہ اپروول کیتی ڳئی ہے، اوندے ݙو تہائی حصہ کوں 6 نمبر چوک تے سارے پچھوں پچھوں وار کیتا ڳیا ہے۔ افسوس رہندا ہے، اگر کہیں دی جرات آئی تے سامݨے آ کے ریلی روکیا، کمر چھڑا دیا۔ تساں مت کرو، ایں دھرتی دا کھاندے پئے ہو۔ بے شک تساں ٻاہروں آ کے احتجاج کریندے پئے ہو، لیکن ریونیو، تنخواہاں ایں خطے دے لوکاں دے فنڈ چ گھندے وے۔ مت بھلو کہ تساں جو حرکت کیتی ہے، انتہائی چھوٹی حرکت ہے۔ تساں ساݙی کمر اچ بیک توں چھرا مارے، جرات آئی تے سامݨے آ کے روکو۔ تاں دھرتی دا ہک ہک فرزند ݙسیا کہ ریلیاں رکدیاں نہیں ہوندیاں، کارواں رکدے نہیں ہوندے، کارواں منزل تک چلدے ہن۔ بریگیڈیئر صاحب، ملک نیاز بھٹہ۔ میں دھرتی دے غیور فرزنداں کوں خراج تحسین پیش کریندے ہوئے آکھساں کہ اڄ دا اے کارواں رانا فراز نون، بریگیڈیئر قیصر ملک اور جیڑھے ساݙے نال ہم نوا ساتھی ہن، ایپکا یونین، جماعت اسلامی، اے تمام دا پہلا ٹریلر آئی، اے پہلی جھلک آئی، اصل پارٹی تو اب شروع ہوگی۔ انشاءاللہ ایواناں کوں ہلیسوں۔ اڳلے مرحلے اچ قائدین دے جیڑھے وی صوبہ محاذ دے ذمہ دار ہن، جنہاں اس ملتان دی مرکزیت تے شب خون مارے، اس عوام دے مینڈیٹ کوں روندے، اڳلے مرحلے دا اعلان انہاں دے گھراں توں، گھراں توں شروع تھیسی۔ انشاءاللہ۔ کیا آہدے ہو؟ تساں کیا آہدے ہو؟ اڄ ڈیٹ اناؤنس کر ݙتی ونڄے؟ اچھا۔ اے ملک صاحب فیصلہ کریسن کہ ڈیٹ اڄ اناؤنس کرݨی ہے یا محرم توں بعد۔ انشاءاللہ ڳالھ ٹر پئی ہے۔ قریشی صاحب، ڳالھ ٹر پئی ہے۔ ایکوں بند کریندا ݙیکھے۔ اے نہ سمجھے میری منزل کوں زمانے لڳسن۔ اور اساں مسافر ہیں سوجھلاں دے، اساں مسافر ہیں سوجھلاں دے۔ اساں اے سورج ولا ابھرسوں، اساں اے سورج ولا ابھرسوں۔ اساں ازل توں حسینی ہیں یارو، اساں یزیداں کوں نک تے کرسوں۔